وش اتک منی مڑاہداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش دل ءُ شادان بات ئے۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ دراہبات پہ شما سر بات۔ جی واجہ، انچو کہ مرچی ما ادا اتکگیں، واجہ ملا رحمت اللہ ءَ گوں گند ءُ نندے۔ ادا مرچی مارا دو سوب دست ءَ کپتہ۔ ما شمارا مرچی گوں واجہ اعظم صالح ءَ گوں پجاروکی کنائیناں کہ واجہ اعظم صالح بلوچی زبان ءِ آزمانکار، نبشتہ کار، تامر ساچ۔ نوں اے دگہ جستاں ما گوں واجہ اعظم صالح ءَ کنیں۔ وش اتک ئے واجہ اعظم صالح۔ شما وتی پجار ءَ، چو کہ ما شما پجار ءَ، شما وتی پجار وت کتگ کہ مئے وانوک، مئے گوشداروک، ہرچے کہ بلوچی لبزانک ءِ تہا ایں، آ شمارا زاناں، بلے پدا ہم شما وتی پجار ءَ بکنے کہ بازیں مردمے گوشی کہ اعظم صالح کئے ایں؟ جی وشنام بات ئے، تئی منت وار، تو مارا شرف بخشے۔ منی پجار شے کہ ما یک وانوکے آں، نوک وانگا آں، سکگا آں، و تیوگیں نبشتہ ہم کناں، آزمانک، تامر یا کہ تامر چاراں و پدا دل گوشیت کہ وت بہ بنایاں تامرے۔ ہمے شوق پدا ما ہم چیزے تامر بنائینتا۔ منی نام اعظم صالح انت، ما آئی صالح چکاں و گنا زامران مردمی آں، من وارا جاگہ ننداں۔ جی واجہ، شمارا چون حب واہگ بوتگ کہ بلوچی زبان ءِ باروا، و پدا چہ زبان ءَ چہ بعد شمارا چون شمئے واہگ بوتگ کہ شما تامر ساچی بکن؟ جی زبان ءَ شے کہ زبان و وتی جند زبان ایں، زبان ءَ مردم ظاہریں لوگ ءَ گپ جاں و وتی کماشاں گوں مردماں علاقہ ءِ تہ ءَ ہما تو زبان یا ہما کہ ریشگ ءَ مان ایں گوں، ہور ایں گوں، ما ونتا دیتا، اینکہ مردم دیتا، مئے ہم دل ءَ لوٹتا کہ ما بوانیں و چیزے بلکیں گوں، ہمے شوق پدا ما اتکیں لکھتا۔ اور باقی تامر ساچی ءِ پڑا ہمے وڑا ما اتکاں کہ ما تامر چارتگاں وتی علاقہ ءَ، مئے استاد تامر ساچ استاں، راشد حسن کندو کوہاڑا ایں، ما دیتا آئی ءَ چون متاثر بیتگیں، باقی تامر ساچ ایں، ڈاکٹر شریف ایں، عمر غلام، باقی تامر ساچ ما چارتگاں، ما چا ما سکیں رستہ و ما ہم لوٹتگ ما تامر اڈ بکنیں۔ جی واجہ، آزمانک نویسی ءِ باروا شما چے گوشے کہ آزمانک شما نوشتہ کتا، ہیال نوشتہ کتا، اے ہیالاں شما کجام دروشم داتا، کجام رنگ داتا کہ وانوکاں دوست داشتگ؟ آزمانک شے کہ آزمانک اوں قصہ گوشی ءَ، او قصہ گوشدارگ ءَ من اندازہ کتگ یک تہرے۔ او ایشی قصہ ہمشاں کہ چاگرد ءَ ما تریں، چاگرد ءَ گندیں، وتی علاقہ ءَ گندیں، وتی مردماں گندیں۔ او مئے علاقہ ءَ ما بچاریں قصہ ءَ پر ایں، سرریچ قصہ ءَ۔ ہاں۔ آ قصہ بس نزآرگ لوٹنت تو ما گوں لبزاں گوناپ دیگ لوٹنت تو نبشتہ کنگی انت۔ ما ہمے چاگرد ءَ چہ، یعنی مئے ہرچی قصہ ہستاں، ہرچی خیال ہستاں، ہمے چاگرد ءَ مئے بندوکیں قصہ انت۔ لیکن آزمانک رنگ دین و دین کار۔ ادا شما چنچو آزمانک نبشتہ کتگ و آہاں کجام کجام نام داتگ؟ آزمانک شے کہ ما دینی چنائی لکھتگاں، 2017 چہ بعد ما لکھتگاں، لکھتگ بعد منا نام یاد نہ، بلے ما لہتے آزمانک شے کہ چاپ بوتگاں، یک بلوچی ماہتاک ءَ چاپ بوتگاں، سید نام داتگاں، باقی ارجل ءَ چاپ بوتگ یکے، ہاں۔ ہور ترام، ہاں۔ وانینی ارجل پیداگیں ہور آزمانکی لوگ لرزوکیں شپ۔ ہاں۔ باقی شے تقریباً 15، 20 آزمانک منی گیش باں کم نہ باں۔ بلے۔ ادا شمئے حب و واہگ چون ایں کہ شما دیما، یعنی اے کارا دیما ببرے آزمانک نویسی ءَ؟ جی بالکل، شے کہ منا واریں ما شے کہ ما انگت وانیں نوں بس کہ تننگ تو نوں انگت سکھ تو تو آئیں، انگت وانیں نوں بس کہ دیما نبشتہ بکنیں، کتابی دروشمی اشاں بیاریں۔ چنچو آزمانک ہنو تاں نوشتہ کتا؟ آزمانک شے 20 تا چہ برز آں، 25 اندازہ باں۔ ہاں۔ 25 باں، کتاب یہ تنگ پورا نام بلے باں، 25۔ دگہ تہرا شما کجام نوشتہ کتا؟ شاعری یا تامر ساچی یا قصہ؟ کجام تہر ءَ دگہ تو نبشتہ کت بغیر آزمانک ءَ؟ آزمانک ءَ بغیر من وتی فلمانی کہ است، قصہ من تقریباً چار پنچ فلم آں، اشاں توکا چار منی قصہ وتی آں، و آوکیں فلم پیداک ایں منی وتی قصہ ایں۔ ہاں۔ من نبشتہ کتا، باقی شاعری من نہ کتا، شاعری پٹان کا بری بری چیزے لکھتا، بلے یعنی شاعری من جدا دست نیست۔ شمئے کجام کجام تامر شنگ بوتگ انت؟ تامر، اولی تامر منی شنگ بوتا سنگت نام ءَ، 2017 شنگ بوتا، پدا آئی ءَ چہ بعد باہوٹ نام ءَ یک میار جلی سر ما سے بوتا شنگ بوتا، و اودا چہ بعد دوز، ہاں۔ و رہگواز۔ ہاں۔ اے چار تامر، مزنیں تامر ہم، باقی ہاں۔ شنگ شورٹ تامر۔ من چار پنچ چیز کسان لوکیں تامر۔ ہاں۔ ہنوگیں تامر کہ شمئے پیداک ایں، آ کجام انت؟ ہنی تامر نام ما کباس داتا۔ ہاں۔ کباس، ہاں۔ درپے۔ ہاں۔ کباس نام ما داتا و شوٹ شے بوتگاں، تنیگا ایڈیٹاں ایں، ساز و کلر کنیکشن بستگ۔ تقریباً ہوں دو سے ماہ تو تک۔ ہاں، شمئے ہمے نشان ایں کہ شما تامر ساچی کردار کتا، پروڈکشن نام چے داتا؟ زامران پروڈکشن نام ءَ ما چینل فلم کتگ، ما زامران پروڈکشن وتی چینل ءِ واسطہ یوٹیوب ءَ۔ ہاں۔ زامران پروڈکشن وتی جند نام ءَ یک چینل ءِ واسطہ، باقی زامران پروڈکشن نام ءَ چینل ءِ واسطہ گیشتر فلم ہما زامران پروڈکشن ءِ۔ ہاں۔ ادا نوں من پدا ہم مثلاً زامران نام گرگ بو۔ شما اے واہگ ءَ دارے کہ یعنی زامران سرا تامرے شنگ بکن؟ جی بالکل، ما واہگ ءَ دارے کہ ما شنگ بکنیں، ما بروں علاقہ، اشک علاقہ انوں ما اوشتوتی نہ کنیں، من تقریباً آٹو ما زامران دراتکیں، ما کسان بوتیں زامران چہ دراتکیں، ما 7، 8 سال، 10 سال بنا بوتا، گیشتر نہ بوتا، آٹو دراتکیں، منا شر ہوش نہ کپت، رندا ما یک سفری شتاں، تقریباً 2015، 16 ما شتاں۔ سفری من پدا بھی آوڑیں تار تاب نہ بو، آ ٹائم حالات ہم شرتر تا، ہنوں حالات میں دستانا، مشکل علاقہ کم کدی وڑے، روگ نہ بھی آوڑا، مردم کیمرہ یہ بروتے، انچو روگ نہ بھی، نو کیمرہ یہ تو روتے، مشکل میں وہاں ہستے، حالات شر، ما زامرانا رو، زامران سر ما بکنے، انشاءاللہ چار پانچ پیش دار۔ بلوچی زبان بارو ءَ چے گوشے؟ بلوچی زبان، گوشیں کہ مئے زبان ایں، شاید زبان ایں، ما گوشیں کہ بلوچی زبان ءَ مردم واناں، گپ بجناں، بسکاں، و وتی لوگا، وتی علاقہ ءَ، یعنی بلوچی زبان ءَ دوست بداراں، و آئی ءَ سرا نبشتہ بکناں، واناں، وتی چکاں وانیناں۔ شمئے ہیال ءَ چیا کہ انوں شما بلوچی تہا نبشتہ کنگا ئے؟ شمئے ہیال ءَ مئے زبان جہلانکیں زبانے؟ بالکل، بے شک، اے جہلانکیں زبانے، سختی پراہ و شاہگانیں زبانے، چہ وقتاں چہ اے زبان کہ مئے کش کرے زبان فارسی و وقتی وقتاں دیرتر بی، بلے اردو، ہاں۔ و چہ سخت باز کوہنتریں زبانے، اردو رندا اتکا، پاکستان بنگا چہ رند اتکا، اے مئے زبان سختی دیریں زبانے و پراہ و شاہگانیں زبانے۔ بلوچی تہا ہما شیرکنی ہستاں کہ ایدگہ زباناں کشکری ہاں؟ بالکل ہستاں۔ وہ مطلب من دل اندازہ تو کہ من دل ہم گیشتر ہے تو بس۔ جی۔ بلوچی زبان چون ہزمت کنگ؟ بلوچی زبان ہزمت شے، بلوچی زبان وتی لوگا بلوچی گپ بجاں، وتی چکاں ہما چک لہتے ما لہتے سنگینیں لفظ ہستاں، شاں ما بیال کتگاں، دری فارسی اردو ما کتگاں، تو شاں ما مکنیں، وانیں نہ نہ کرے اسکول، بلوچ اسکول تو بلوچی زبان وانیں نہ کرے، بلے واٹس ایپ گروپ ہستاں، لوگاں تو وتی فرض وتی بلوچی سکاریں وانیں۔ اسکول وانیں نہ، ہاں، تو سبجیکٹ نیست۔ بلوچی ءَ بلے مواد انگلشی ہم وانیں۔ جی واجہ۔ شمئے بازیں مئے وانوکے کہ آ زاناں اعظم صالح، انچو کہ پیسر شمارا باز کسا نہ زانتا کہ اعظم صالح کئے ایں۔ شمئے آزمانک اش دوست داشتگ۔ شما اے تہرا یعنی لوٹے کہ یعنی جوانیں رنگی ءَ آزمانک نبشتہ بکنے، انچو شما پہ ما کتابی دروشمے یعنی شاندہ ایں۔ یعنی ہنو شما چنچو نبشتہ کتگ، چنچو ہست ایں و چنچو ترا کار کنگی ایں دیما؟ جی ہو، ما واہگ داراں، گیشتر بلے شک ما انگتا پیسرا گوشت ما وانگ ءَ آں۔ ہاں۔ ہاں۔ انچو کہ ما وانگ ءَ آں، انشاءاللہ ما نبشتہ ہم کناں، واہگ ہست کہ دیما ما شاید کتاب دروشم بزیریں، یک کتابے نہ بلکہ باز کتاب۔ یعنی ہنو تو وانگ یلہ نہ کتہ، دیما وانگ ءَ ئے؟ بالکل وانگ ءَ آں، وانگ ءَ آں، شوق ہست۔ ہنو بغیر بلوچی ءَ کالج ءَ تو وانگ ءَ ئے؟ نہ، نہ، ما وانگ ءَ کالج ءَ۔ ہاں، دیما واہگ۔ ہستیں، ظاہر ہے وانگ انچیں چیزے کہ وانگ علم ہلاس نہ بیت، وانگ۔ ہاں۔ فی الحال، اے تامرانی اڈ کنگ ءَ ترا یعنی ہمے مارشت بوتگ کہ منی قوم توکا منا چاروک ہستیں، منا گوشداروک ہستیں، بلوچی زبان ءِ حب و واہگ داروک، یعنی تئی خیال ءَ چنچک انت؟ جی بالکل، ایش کہ ما، مئے ہمے چاروکاں دلبڈی انت، مارا چارتگ اش، ما شروعات ءَ وتی اولی فلم نام سنگت بنائینتگ، اودا چہ مردم مارا چارتگ، دلبڈی داتگ، مردمانی دلبڈی و سکین ءَ چہ مارا ہما سکین رستہ و دیم ادا شما چونیں چونیں ازمکار وتی تامرانی تہا زرتگ؟ ازمکار شک مئے وتی گیشتر ہمے علاقہ ءَ۔ ہاں۔ نظر آباد ءَ شریں ازمکار ہستیں، حالانکہ کار گرگ گوں شریں وڑیا۔ او کئے آہانی نام گرگ بہ بیت، ادا کئے کئے انت، اے صحیح۔ نام شد ہاں۔ شریں ازمکار۔ ہاں۔ من خاص طور شبیر نعیم، جہانگیر رشید، ہاں۔ علی مسان، ہاں۔ ایک واڑے راشد حسن، کار ہے، جی۔ کار بستہ، سینئر استاد ہیں۔ ہاں۔ آوان واڑے، نظر آباد، ماسٹر سنگت، آدمان ہے۔ سعید شہداد ہے، باز ہستاں کہ یعنی شوق اش ہست، ما کار بکنیں۔ ہاں۔ ادا شما ہنچیں پریام کتا، پروگرام کتا، یعنی فلمانی، تامرانی مثلاً ہما ابتدائی وہدے کہ تیار بوتگاں، آہاں دیم درائی ءَ ادا شما وتی کجا دیم درائی بوتگاں؟ جو ماشین کہ آ دیم درائی پروگرام اے وڑ تک ما وتی فلم شروعات کی، تقریباً سنگت باوگا مقصد تا انچو یوٹیوب ءَ زمان پدا ما یک نوکیں چی اتکا کہ ہما مزنیں پردہ سرا اسکریننگ ءَ مزنیں پروجیکٹ سرا پیش دارگ۔ جی۔ ما پیش داشت۔ ہاں۔ ٹکٹ سرا ہما اندازہ مردم چاروکاں پیش داشت۔ ہرچی مردم کشتا یعنی درک علاقہ، حیدرآباد، کوہاڑا، ہنو تامر ساچی باز بوگا ایں۔ شما گوں ہمے تامر ساچاں گوں کئے کئے ءَ نند و نیاد کتگ، گوں کئے ءَ شمئے ہما رہوت ہست ایں، دیما کئے شمئے، یعنی شمارا سر سوج، یعنی ہما کہ پیسرا سینئر آں، چشمہ پیسر آں، آہاں شمارا دلبڈی داتا، شمئے گورا آتکگا؟ مئے کرا شر استاد ہستیں، ما دل جاگہ مردم ءِ قدر زاناں، ما اے قدر نہ زاناں۔ ہاں۔ سک باز زان، سک باز فلم شر فلم کتگی ہوں۔ جی۔ مشین کہ کنگا آیانگا، ہاں۔ مارا سک باز دلبڈی نا، مارا سوج سر کا، فلمان جاری۔ ہاں۔ باقی شک کہ دگہ جاگہ احمد غلام ہمارا گوں پجار کو ہستیں، کمالان بیبرگ کہ شریں فلم ساچی۔ ہاں۔ حال احوال ہستیں۔ جی۔ تو کہ ما گپاتیں تامر ساچی بارو واجہ اعظم صاحب اس کنگا تھے۔ مئے جست اش انت کہ ادا تامر ساچی ءِ بارو ءَ کہ ادا چاروک دست کپی، یعنی شمئے دلبڈی بوت کنت کہ یعنی شمئے تامراں جوڑ کنگ ءِ چاروک اش ہست؟ جی، اور ہمے چاروکاں دلبڈی کہ مارا دیما سکین رسی، ما دیما کنگا، ما چو پیسرا بوتگ کہ ما وتی تامر کٹ کتگا، ہاں۔ مردماں باز چارتگا، باز دوست داشتگا، خاص کر مئے علاقہ ءَ ڈن ءَ کسا نشتگا، بلے نوں مئے فلم ڈن ءَ روگا، یعنی بلوچستان ءَ نوں چارگا انت بلوچ دستاں، ایران بلوچ، تو بحرین ءَ نشتگیں بلوچ، ہاں۔ چارگا انت ڈن ءَ، یعنی مارا دلبڈی رسگا انت باز۔ مئے بلوچ راج چونیں فلم دوست دار؟ بلوچ گیشتر تب و ہما وشکندی فلمانی گوں، ہاں۔ وشکندی فلم چاری، تاریخ فلم چاری، خاص کر ما میار جعلی سرا باہوٹ نام ءَ، ہاں۔ باز چار سر دوست داشت۔ ہاں۔ باقی ہر چونیں فلم تو آن دیے، یعنی شریں فلم بباں، یعنی چیزے دربرگا برسی، چاراں۔ یعنی باندات ہست انت تامراں، یعنی شما اڈ کنے چاروک، یعنی آہانی باندات، یعنی شمئے پروڈکشن ءِ باندات بزاں شر انت۔ جی، بالکل، ما امید داریں کہ شر انت مارا۔ ما انگت سیکل تو کن، بلے یعنی دیما ما شرتر تامر اڈ کت کنیں۔ تو بلوچی تامراں چہ ما یعنی نی دورا کمالان بیبگر کہ بلیدہ یعنی ایشی ءَ چہ شریں امید داریں کہ یعنی شریں تامر اڈ کنگا اڈ۔ نوں شما چونیں تامر اڈ کنگ و دیما آرگ لوٹے، یعنی ہما بلوچ تب ءَ چاریت یا نہ، ہما مارکیٹ ءَ چاریت، یعنی بازار ءَ؟ ایشی کہ ما چاروکانی ہر تب دارگ لوٹی۔ ہاں۔ ایشی کہ ما وتی، یعنی مارا کجام دوست نہیں، ما یاد کنیں، ما تو چاروکانی تب ءَ، یعنی کہ چاروک انچیں چیز لوٹاں کہ وقت تو بائند نہ کنے، پچے ما حالات چی ہستاں۔ ہاں۔ جیڑہ ہستاں، بازیں جیڑہ ہستاں کہ یعنی آ چیز چاروک لوٹاں ما یاد نہ کنے، بلے یعنی آ مارا دوست ایں، ما یاد کنیں، چاروکاں ما دوست ایں۔ ہاں۔ نہ، ادا ما یک گپے گوشگ لوٹاں کہ بازیں تامرے ما چارتا، آہان تہا دری زبان، چونکہ مثلاً مرچی 21 تاریخ ہے۔ ہاں۔ 21 تاریخ ہے، چونکہ مثلاً 21 ءَ ما بلوچی ءَ 21 گوشیں۔ ہاں۔ درگتی گوشاں، رمسی گوشاں، بازیں چیز ہستاں کہ آ بلوچی تہا، یعنی تامران تہا کایاں، بلے دری زبان تہا آیاں۔ تو اے بارے ءَ چے گوشے کہ یعنی بلوچی تامران توکا، یعنی چوش کہ ما پگار کنیں، تو آئی تنخواہ کارے؟ یا کہ چو کہ مثلاً اودا زالبولے، تو زال جاگہ خانم یا بیگم کارے؟ نہ، ایشی کہ ما، ہاں۔ اے زبان گارجین کنگے نا، ہاں۔ ما گوشیں کہ مئے کوشش ہمیش کہ ما وتی زبان ءَ مردماں سر بکنیں، شرتر ہما ہرچی کہ ما زگریں گال کہ ہستاں، ما آہاں پٹ پول کنیں، بیاریں۔ ہاں۔ تامر شکل ءَ پیش داریں، چونکہ کتاب ہر کس نہ وانی۔ ہاں۔ بلے تامر ءَ لوگ توکا گونڈیں چوک چارتی، کماش چارتی، زالبول چارتی۔ ہاں۔ کتاب اگاں لوگ توکا یک مردم وانی، گڑا تامر ءَ 10 مردم چاری۔ ما گوشیں تامر ذریعہ وتی، یعنی ما زگریں گالاں اگاں بیاریں بدئیں۔ نو اے لہتے ہستے کہ یعنی چہ کنگ گیشتر یاری ءَ آ علاقے مردم بازیں اردو ہور کنگ ءَ انت۔ مئے علاقے یا شہرانی نہ، ہمد بازیں مثلاً کیچ ءِ مردم، مثلاً چوکہ مثلاً ما تامرے چارتگ ءَ گوشتی تو ڈاکو ئے۔ ہاں۔ چونائی ءَ بلوچی ءِ زبان ءَ ڈاکو ظرف ئے۔ ہاں۔ بلے اردو زبان ءَ ڈاکو دزا گوشاں۔ مئے گورا وقتی کہ یعنی ہما لفظ ہست ایں۔ ہاں۔ دگہ زبان یے، ہاں۔ اردو ءُ فارسی زورا گوشاں۔ یعنی شمئے جہد ہمیش ایں کہ شما یعنی دری زبان میارے تو بلوچی صاف ءُ زگریں بلوچی ءَ دیما بیارت کہ تانکہ ہما چاروک، گوشداروک، کسانیں چوک ہما بلوچی، زگریں بلوچی ءَ زبر بہ باں۔ اے باز جوانیں وشیں کارے۔ گڈسرا شما وتی چاروکاں، گوشداروکاں، بلوچ راج ءَ چے گوشگ لوٹے؟ گڈسرا اش کہ ما بلوچ راج ءَ ہمے گوشگ لوٹیں کہ بلوچی بوان ئے، بسک کہ بلوچی ءَ بلوچستان ءَ بلوچ ءَ دوست بدار ئے۔ باقی اش کہ یک بلوچے کہ یک کارے کنگا انت، کہ نبشتہ کنگا انت یا یہ بوان ئے، یا کہ چیزے پیش دارگا انت یا یہ بچار ئے۔ تو ما ساز زیمل والے ءَ کہ ہرچی کہ گوشندہ ہستاں، ہاں گوش بدار ئے۔ و بلوچ ءَ دوست بدار ئے، شما دوست دار ئے، شما شرتریں چیز دیاں۔ سلامت۔ منتوار۔ واجہ اعظم صالح کہ آئی ءَ مارا شرف دات۔ پیسرا ما واجہ ملا رحمت اللہ ءَ گپ ءُ تران کتاں کہ واجہ اعظم صالح پیرک ایں۔ مرچی ملا دو سوب رسیت۔ سلامت بات ئے۔ مئے گلیں چاروکاں منتوار آں، امید کناں کہ نوں شما واجہ اعظم صالح ءَ پجاہ کارے، چیا کہ بازیں مئے وانوک ءُ نبشتہ کاری ءَ مارا جست کتگ کہ اعظم صالح کئے ایں؟ واجہ اعظم صالح ہمشیں چہ ما شمئے دیما آورتگ، آئی وتی پجار وت کتگ۔ واجہ اعظم صالح کسان سالیں نبشتہ کارے، آزمانکارے، تامر ساچے، حب ءُ واہگے ہستیں داری، بلوچی زبان ءَ زندگ کنگ لوٹی، وتی ہلک ءِ تہا آ وتی وانندہیں ءُ ہما ورنا کہ آ لوٹاں کہ بلوچی زبان ءَ زندگ بداراں، آ سکین دئیاں کہ بلوچی بوان ایت، بلوچ ءَ بزان ایت، چیا کہ بلوچی مئے شمئے وتی شاہیں زبان۔ سلامت بات۔